بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين، نبينا وحبيبنا وقدوتنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، وبوليان كان يكبجمو جالتمو كبرنوتا وايوان إسلاما خبرته الأبجدشا إفوريدني رمدمتني برنوتا كان يخرجيفته الأفقهم دادي هاتني سنغرتوفن. أما اللي وبوليان كان نموت تلقى قناة أفريقيا خنا هي بريدو إسان وخنن تنابجت نقلتهم فنا. أما اللي يبك النافي اتعان سنة واي وان قرتيتين. أما اللي رادبته دينو تفسير إفس كلام ربي ويتان كان يخنو دبتي جزء عما لا سيف السريتشو دوران درسي ويتان كان يمالجا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. إبسان كلامك أنا تدراتي وشوفاه ويتان كان يهقوني في قبروني سادة لقو مقاخي ينقرقار صفة داجتك. بسم الله الرحمن الرحيم. تدراتي أعوذ بالله من الشيطان الرجيم. يقوني في كلام ربي قرأ، فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم إنه ليس له سلطان على الذين آمنوا وعلى ربهم يتوكلون. ويتان كان يقتل فمنين نخنو يقو كلام ربي قرأه بديمنو أكستي همتو إبليس الرئيس مقام فنجتشو مالف وسواسكنا وهي قلبينا ما خلتها سوي كلام ربي كلام تشكر وخناه الرد قرتيتين أما اللي والفكيسة أكسي قرأوا الأوركاسني جتش مولان كان يهقو قراتا قراتا دركستي خني جمرا يجتشو. أعوذ بالله من الشيطان الرجيم جتشون نيم مقام فتله من الشيطان إبليس قرتيتين أما اللي الرجيم دربا ما تحسن الرا نجلس الراهن ستي مقام فرد آجتشو. معناه إبليس هوني يوني في ستي مقام فتو باته سنيفه إني قرتيتين أما اللي قلبي مسلمات قبات آياتي خناس جامي أكستي قرتي قلبي هيتشو يوني في قبل الشسا ذكي ربي قوله بقتيتي كستي بكسن را ليس يتشو سنيفي قويتان كينيا دوبا إستي مقام فتو خراب وريتشو إيغانا هقوم شوفاه أكستي قرقاس وجه. معناه بسم الله الرحمن الرحيم أستعين بالله أتبرك بالله. بسم الله الرحمن الرحيم. الرحمن الرحيم اسمان كريمان عظيمان من أسماء الله، صفتان من صفة الرحمن، صفة رب الله. الله أعلم على الذات. الله جتون معبود جتون لا معبود بحق سواه إلا الله سبحانه وتعالى. إيقنا أمه مالجأ الحمد لله رب العالمين. لكن يجون فارون بريدون تقدينك الطويتو تاتي ربي في إساق أبا إساق ولتيجون الحمد لله رب العالمين جتون. أما اللي قويتا عالم هندا نما إسمالي وان إسمالي يجري شوف خؤوم جتون. أسلت تفسيره لما قبا العالمين جتون والرئيس جني ملائكة جو سجرة والري قرتيتي نملي عالم كل ما سوى الله والرب بنتين. قال وما رب العالمين رب السماء والأرض وما بينهما إن كنتم موقنين. ربي كان يبسه يقوني في فرعون نبي الله موسى قافته قال وما رب العالمين قال رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين. كان يجون رب العالمين جتون وان إسام ليجري شوفه خؤوم جتون كون أموه رب العالمين جي ورمو إنسي في جني ملائكة جي تبارك الذي نزل الفرقان ليكون العالمين نذيرا. عالمها فكرتيتين كدين توج عالمها كون أما ورمو كلبتوني نبي الله محمد ترجمه جني في إنسي جتون سنيفو ورقرتي عالم خنا جني إنسي مفسره تفسير رئيسا سورة جلقب سورة الفرقان كي يسدوا فيه ليكون العالم نذيرا. كون أمه عالم جتشون كل ما سوى الله، جميع المخلوقات، الجمادات كل شيء. إذن الرب الرحمن الرحيم، الحمد لله رب العالمين. فارون بريدون كاد قرت إرون قمنه ربي في جتشو. أما شكري في فارون كوني مالك غرغر قبا غرغر ونك أبو غني علماء إلى شكرين يعني يعم وان قرتيتين أما اللي نعمة له مقابل النعمة. أما اللي شكرين يكون باللسان وبالجنان وبالقلب. أما الحمد الثناء يكون باللسان فقط. إذن فرقين سلاماني مال كم من نجوه بينهما عموم وخصوص وجهي. واني خيستي ولد فنجتشو فارو جتشون يكون باللسان سواء كان مقابل نعمة أو بغير نعمة. أما الشكر فيكون باللسان وبالقلب وبالأركان. هذا أيضا من ناحية أن الشكر مقابل النعمة، والحمد الثناء سواء كان مقابل النعمة أو غير، هذا كذلك من ناحية عموم ومن ناحية خصوص. هيشياء قروني داتي أمو فارو داف الربا انتهو داف فارون كوني خاصة جتشو قرخاني مو شكر جتشو. سنيفوه مالك يوم الدين جتشون أبا قويا جزاء سنجتشو. مالك يوم الدين جتشون كقويا نمو قلت قلت مسن قبو جتشو خيسا ملي قراتين قريم مالك يوم الدين جتشو موتي قويا جزاء سنجتشو. أما دنياتنا خيستي والرموت ما قبوس نجرة أموه كان ربين كان لمن الملك اليوم لله الواحد القهار قوياك يا ما لا موت ما اسمه قفا في جتشو. سنيفو أما آية خيستي ملك يوم الدين جتشو قويا موتي قويا نمو قلت قلت موسى جتشو موتي قويا نمو قلت قلت موسى جتشو. الرهو أما مو موتين نمو الران تنجي لكن قوياسا إسامة نمي قلت قلت جتشو تناب جتشو ملك يوم الدين جتشو. أما أسرى والنفو آية خنرة توحيد أنواع الثلاثة، توحيد الألوهية، توحيد الربوبية، توحيد الأسماء والصفات فإنه. الحمد لله جتشو خنرة توحيد الألوهية فإنه كي توحيد ما جتشو إفراد الله سبحانه وتعالى بأفعال عباده، توحيد الألوهية إفراد الله بالعبادة، إفراد الله بأفعال عباده. قبروت ساتي هجي قبروتاتي سكوب باسيتشو. أما كجيلا رب الرت إركتو إسا خلتو كن شفتنوه ألوهية جتشو. توحيد الربوبية جتشون إفراد الله بأفعال خلقه، بأفعال خلقه مثلا الإحياء والرزق، هذه كله إفراد الله بأفعاله، بأفعال الله. توحيد الربوبية إفراد الله بأفعاله، بأفعال الله. يعني من الذي يميت؟ الله. من الذي يحيي؟ الله. من يرزق؟ الله يجو خرزق وين سنيفوه. أما اللي توحيد الأسماء والصفات يولك يجو آياني خوني سدين ولك يجو. توحيد الألوهية بكيسا قبا مال. أما اللي توحيد الأسماء والصفات بكيسا قبا مال رب العالمين جتون. توحيد الأسماء والصفات جتون مال والربين في سبت شيس إساب سبت شيس. يعني أن نثبت لله سبحانه وتعالى ما أثبته الله لنفسه وأثبته له رسله من غير تكييف ولا تحريف ولا تشبيه رسمية. خوني اتفكيس ملت إست ملجت ملت ربي كل ليس جت ربي في سبت شيسولا رقاسي سولا والربين لبوسات يبجي. أما الرحمن على العرش استوى يتشو هنا ربين استوى يتشو. نحن مع الجناني الرت قلته السواق يليق بجلاله وعظمته من غير تكييف. أكملت الكيف مجهول، كيف استوى عن جنبه أكملت قلته سن سنيفوه آية نخوني لتشوف كيف أبجتشو. إياك نعبد وإياك نستعين. إياك نعبد يجون سما قفا قبرة سما قفا قرتيتين أما اللي يامنا، وإياك نستعين سما قفا قرقاس يجون. أكيتون نخصك بالعبادة ولا نعبد غيرك يجون. سما قفا قبرة سما قفا يامنا سما قفا قرقاس يجون. أما أستي قليل علماء إلى مالجن ابن القيم فان سوران فاتحة معاني شوف في كيسا قبل جتشو أكا دبتني قويتان كينيا وان قرتيتين توراتي في إنجيلي في الزبور قبو قرآن كيسا في دجان، وان قرآن شوف غيسجرو قصار المفصل كيستي إبسجان، وان سن قصار المفصل كيسجرو فاتحة كيستي إبسجان، وان أمهم فاتحة كيسجرو سورة خنا إياك نعبد وإياك نستعين جتشو خنتي بسيجو. أما اهدنا الصراط المستقيم ما معناه يا ربي خراك أجلوتي نقجلتي خراك أجلو سنيرة سبتي. اهدنا الصراط المستقيم يعني أرشدنا إلى الطريق المستقيم. أما خراك أجلوتي نقجلتي وثبتنا عليه خراك سبتي. خراك أجلو جتشون مالي أستي خراء الصراط المستقيم جتشون خراء قرتيتي المنعم عليهم جتشون ربي الرقعيس. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. قويتان كينيا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم كرا والرئيس كان يفته خراك جيلور النقانا نيسي خرا سنيرة الزق نقودي نسبتشيسي أكن يجوم ملكة في يجوم قبين كن تحصيل حاسين جامو مؤمنكم كراك جيلور جرا لكي أكن يجون نقاتل يجون هيكا لما قبل نمني خرا إسلاما خجرتين أما اللي خراك جيلور رجلو ربي كنينا خطو خنا جتون مالي كرا خنا رتنا سبت شيسين جنة آبين خطو يجون هيكا لما دا مالي أما اللي نائد جتشو كجيلو أما قا علماء مال جنستي صراط المستقيم جتون معرفة الحق والعمل به والثبات عليه. يعني صراط المستقيم نان نون إسا حق بيخني اتوجتني سرسوتي. هذا من القرآن جاء السجنة كإسلام جاء السجنة كتوحيد جاء السجنة إسلام صراط المستقيم أكن جتون صراط المستقيم جتون حق ربي بيتي حق سيتدريدي أكن صوت فيه معرفة الحق والعمل به والثبات عليه. صراط الذين أنعمت عليهم أما ستي واسدي دبتي قدراتي المنعم عليهم سليمان إمام مسلم توتيتشو غير المغضوب عليهم خران قرتي والرئة إسان كان يبتيسون والرئيسان الدللت خنتين جتشو سليمان يهودا ولا الضالين والرئة جلت خنتين كرا ورقايسون سنسار جتشو. أما قويتان كينيا صوراخنا خيستي وسنما لما دبتيتشو المنعم عليهم المسلمون والرقرتيتين أما اللي خرى ربي غير بقناس خون أما غير المغضوب عليهم يهود يجو يهودان كوني مال بيخاج جلة يجو أصو بيخاج جلتني سنيف ربي تدلني يجو. كل العلماء الذين ضلوا على علم لهم شبه باليهود يجو ماليف والربي خاج جلتهم داو يهودان أضلهم الله على علم ربي جلس يجو نبيخن أكسوخنا ولا الضالين نصارانيس ضلوا على جهل. كذلك ورقرتيتين أما لا إبادة خرام لي قروس أكنو سنة صار فكاتن جد. أما قاها صراخنا خيستي قويتان كينيا مالنو أبسي نما لما ندب سجن ودبتي خدراء المنعم عليهم جد. صراط الذين أنعمت عليهم خرا والرئيسان كان يفتي ورا مسلم توتا خرا ربي قبتي خلاص جد. كون أمو خرا يهودا الآخر جلتني كون خرا نصارى جد. أما سورة الفاتحة كن ما كاهد دوقبا فاتحة الكتاب جنين بنا كتابا جد. أم القرآن جنين أما اللي وأنا قرآن جد. أما اللي السبع مثاني جنين جد. يعني تربان قد ديبتو جد. ما كان سيدا سورة هدو لا أما كان بيك كم قرآن دبته. Sadeen kana jechu. Saniifuu fadliin garteetiin ammallee suuraa kanaa kabajaan inni qabu, waayeen garteetii inni qabu hedduu. Hadiisa yaa keessi rasuulli keenya injiilii fi tawraatii fi zabuur keessatti suuraan akkanaa hin buunee jedhan jechu. Maal nu kanna duuba? يعني suuraan tuni, suuratul faatixaan tun, fadaa'ila cufuuri qabatte jechu. Lamada ammallee rasuulli keenya alayhi salaatu wassalaami salaata jechu, qasamtu salaata beynii wa beyna abdii qismayn, salaata jee yaame jechu. Numaahu qiraatiin tun salaata jechu. Muraanni faatiha kana amma الحمد لله رب العالمين. إذا قال عبدي الحمد لله رب العالمين، قبل التخي هو الحمد لله رب العالمين جي، يقول الله حمدني عبدي، قبل التخي نفارس يجي. وإذا قال الرحمن الرحيم قال أثنى علي عبدي، قبل التخي أما اللي نفارس قد حمدني عبدي يجي. وقوني في مالك يوم الدين جي مجدني عبدي، قبل التخي أنا قديس يجي. هو إياك نعبد وإياك نستعين، هو هذا بيني وبين عبدي. إذا قال اهدنا الصراط المستقيم قال هذا لعبدي ولعبدي ما سأل. إذن أما سوران كن أما اللي ساتم يجو فضلي، أما اللي سوران كن قبر سلاني إسيك أنا ومن فيان تيجو. إيه؟ من لم يقرأ فاتح الكتاب فصلاته خداج خداج، سلاني سائر يجو سل خيني كذي. نمن ساتيان قرين سال أما اللي لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب، فضين يسيقب. أما اللي رقية يرقي به المسلم نفسه، أما اللي سورانتن رقية أجائبة يجو كان في جو. حديث صحيح خياتي بخاري خيستي نبي ربي دبتيتي نمو نسها دابا إملتو ديماني وصو إملتو ديماني غندتو كومدي قبتني موتيتي غندسني أبان من غندسني أجبون رويتي إنين تجد نمتتي قبل لفر غنغلة تجي دوبا أكستي نما نمتي دواغ مهمة جنجت. أكستي أبو سعيد الخدري كان أصغرهم رتك أسانيتي يقوني في دوران قرتيه ونياتا كي سما رئيساني خنو دجني جرين جتشو خنقا وقوسا دوبا أنا جي سورة الفاتحة تكرع جتشو نمتتي كسمتي كأنما يعني نشط من عقال كوان كتفية جتشو. سنيفه أماس فضل سوراخنا رقية جتشو أعظم الرقية. أما اللي أعظم سورة في كتاب الله الرقدة سورة قرأت جتشو كنون دينو خبجا خاصي سورة قويتشو وان يرون تينيا الدوغا باب دو تاتيب جتشا. أما أنتنا سورته رب الناس التي إسني دبر سورة قل رب الناس في قل رب الفلق سورة لمان كن سببات تبو أنقبا يهودان وقو نبي ربي مدينة مكة وداني مدينة قلن جرو إساني دتنبده إساني بقولوا دتنبده جرو إساني دتنبده إسفلوا راف. أكستي نبي ربي لبمسيسوا راف فلتي قولوا راف تتافت قولني دتنبن جتشو يقو دتنبن فلهم دتي قولني خراهم تتافت قولن نما تقول لبيد من العاصم جاني يهودي من بني زريق فلا أكان بيخا إسافي دبر ساتيس إسدك أنجي. أما هو سينان توني سينان إسان يهود لبيد كانت لك أنكوني تاريختي خيبر بودي يقول رسول أمتا بني قريظة مدينة را قدان سسني خيبر قلتن كان شامي قلتن أكو مسن بني النضير أكو مسن بني قريظة راس نم سديت بسدي موكنا قتني إيرساني ورا الأبم سيسني نتلو في جول ملكسن نموني سن رسولتي فلقروا راس سحري قروا راس تتافتي أكسد دوبقى محاولات فقوني دتمني نوفلي جنجت أكسدتي لبيد كن مشتي قربا مجا يهودات وكور رسول خدمة نمسني مهرفين رسولا نوبربادي وإن اتفلتوس نوبربادي يعني مشتي مشيطاخنا فوتني أكسدتي. Haada kana bakka 11tti diranii Bi'ir Zakwaan jedhanii, Bi'ir Zakwaan san keessa dhagaa tokko jala kaayan jechuudha. Ergamaan Rabbii achi booda ni dhama'an jechuudha. Waan duniyaatti rarra'u keessatti dhama'aniiti akkasitti nadhoofaatti dhaquu dadhaban jedhe. Isaantu macquud jedhee akkasitti gaa duuba gariin ammoo yeroon akkasin Rasuulli rakkoon tun dhibdeen tun itti dhuftee ummanni fale kun bultii 40 jedhan. Namoonni gariin ji'a 6 jedhan jechuu. Namoonni gariin tafsiira gariitti Ibn Hajar faan Fathul Baarii keessan maal jedhan? Ama 3 sana kaamila kan mashuur Rasuulli dhagafanii akkasitti amma gaa malaayikaa lama dhufanii, tokko immoo mataa Rasuulaa bira ta'an jechuu, tokko immoo miila ta'an jechuu. ما بالرجل مالته طب أي سحر نفلم، ومن طبه من سحره أين يفره لبيد العصر اليهودي وبناته. أكن ستي قادوبا همني في جتشو. أين طبه؟ في بئر زفان، في جف، في مشط ومشاطة. أكست سنت قرانيتي شي غيسن جتشو. أما قا بكاس همني بكا فلان فلتين جرسني سقوه من أكست علي بن أبي طالب في نموت قري أكست رسول إرجني بكسن الراوان فلسن إلى سنجلا لقاتو كجلا باسن جتشو فلت قرن سن أكست لقا جلا باسني هقو فدن رسول لك ست سورة لمن كان قرأ جتشو: قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. هاتان السورتان 11 آية. وكذلك الإبرة والنين تقول أنيس مش مش أنسون بكره توكو رسول ربي ما الجن يقول آية قريهن داهو كأنما ينزع الشوك من جسمي يعني. أكوان كوت لا لرا ثم أجد راحة أكستين أركيتشو لا لا أركاي قصي راحة أركيتشو أكستيغا اتقرانان وقوفة الرسول كأنما نشط من عقاب شفاه الله سبحانه وتعالى وعفاه. سورة لما كن سبان التبوت سنيجو معناه ساهي كان سامالي قل أعوذ برب الفلق يا محمد جي أعوذ نيمة قفت له برب الفلق قويتا إفقرتيتين قياداتين دكان هالكني أوفسن سنتي ما قنفت له مال الرا من شر ما خلق همتو وان شريك أبدو شفرة من كل مخلوق فيه شر جد شوف مخلوق أما قاوني خنا نفسره ملايكان فان عم بيقول ربي فشرين قبل لكن من كل مخلوق فيه شر جد مخلوق أوما والربي أوما خشريك أبو يجو همتوك أبو سيراسم ما قبل. أما المستعاذ منه 4 وإنما قنفته الشر العام من شر ما خلق لما يسان ومن شر النفاثات في العقد سديسان ومن شر غاسق إذا وقب أفريسان ومن شر حاسد إذا حسد. ها كان جدت أما قال كستي نيم ما قنفته من شر ما خلق فهمت والربي وما تفرق ومن شر النفاثات في العقد أما اللي همتو نتلو قرتيتين أما اللي هذا خيشت تتبتي في فلنا ما قوتين أما نفاثاتين كن والرواني لا سوت اللي وصف حضور أي النساء سواحر نتلو أنا مفلت النفاثات اللاتي ينفثن في الخيوط توني خيشت تتبتي فلت جد سمالي دبر قرتين لبيسن يج ومن شر نفاثات العقد ومن شر غاسق إذا وقب أما اللي غاسق يجون دكان هالكني يج ومن شر غاسق أي الليل إذا وقب إذا أظلم ما لي فأما الظلام هل كان يرون سن هل كان كوني يرى شيطان خيشت أولي قيا ويج همتون هندي سنيفو ربين قلتي ومن شر غاسق إذا وقب جت شر هالكني وقوني في دكان مسيتشو مع ما فيه الآفات في الظلام وفيه محل شياطين محل أسحار يجو. Akkasitti egaa goochaan keenya akkas jechu. ومن شر حاسد إذا حسد. أما اللي نما نما فوان قوني هقو إني قرتيتين أما اللي دري باسجو قولوا لبسن. أما حسد جتشون نمتشي وار ربي سيقول أتك سر هيم وراف قابو. حسن خوني صديق وصديق أبا توكو أن يتمنى زوال نعمة عن المحسود. يعني وار ربي قول إيه إرادي مراف هو جيبو راف كون أمه إرادي مي يسدبو راف سديسان كون أمه غبطة جامع. لكن ونجنو أكساته راف كون أمه فرفاء جيب ما مجتشو رسول الله كنياو لا حسد إلا في سنجون لا غبطة إلا في سنجون. رجل أعطاه مالا فسلطه على هلكته لما ربه هنيك النيف خنو جتشو كون أما اللي رجل علمه القرآن والعلم فكذلك مكنه من تعليم العلم خن ما هو غبت أجمعته. يعني يتمنى أن يكون مثله أكساته راف قاب بوسن يجو خنا أما سنين راما قنفت يجو كون أما هو سوران لما دا قل أعوذ برب الناس 60 ما قنفت ربي عالمهم دؤمت ملك الناس موتين وجفتين ما قنفت إله الناس معبودا من دي أبد من شر الوسواس همتو إبليس الرايت وسواس يجون الشيطان الذي يوسوس في صدور الناس. أما اللي قبنا ما خيستها إيه همتو اتحاسة وجتشو في صدور الناس الخناس يجون. أما اللي خيبودة ديبوش وقوني في قبل ذكر ربي يقول إيه يبودة ديبي إذا غفل عن ذكر وقو ذكر رامه دقته خي قلبي قضيتشو. الخناس يجون الذي يخنس إذا ذكر العبد قبودة ديبو يجو سنموه من الجنة والناس يجو نما في جن راحت يجو جنينيس وسواسني قبديل كينس يجو. أما قا سنيفوه ربي كين يكسو يجو يروتين برنوتا رانكنا أسرتي سنيد آمنا هنگا قرتيتين أما اللي يروبروا والقرن من تتي نقيا نجرات لا سنين جنة. السلام عليكم ورحمة الله وبركاته.